اجه‌می سیلیم، دده. بو پالتارلارینان سن اونونان ایدین، یالان دئمه منه. کیمی دئییرسن؟ اؤزونو وورما او یولا. منه پاپاق تیکیرسن، اؤزون گئدیرسن خانخوخانین باشینی کسن. یالان دئمه منه. من ده بؤیوموشم، اؤزومون عاغلیم واردی. بیر ده کی، منه اوزونه جانی جیجیشیر. سؤز بو دا، الیندن خطا چیخار، میراثیمیزی باتیراسان. بیلسه‌سن کیمسن، بادا گئدریک. بیلیرم، عاغلیم چاشمیشدی. اونو گؤرنده ایسته‌ییرم توتام، ایسته‌ییرم توتام، ایسته‌ییرم. بویون بوکه‌سن. آی، شاید. دا یورولدوم، دؤزوموم توکندی. بیر آز دا دایان، او داشی تاپاق، تاپاندان سونرا هئچ کیم بیزیم قاباغیمیزا دایانانماز. هئچ کیم، هئچ خانلارین خانی دا دایانانماز. جاغیلتیلار. ال دمه، یئر ییغیش ائله، ایندی گلرلر. سایین یولچولار، هامینیز گمی‌نین عرشه‌سینه چیخین. سون مقصدیمیزه یئتیرمکده‌ییک. یاشاییشین باشلانیشیندان ایتیب باتان تایسیز شهر اوزه چیخدی. بو سیز، بو دا خوخانلارین مدنیت بئشیگی. روم و آتندن اوستون اولان و تبریزین آیاق تورپاغی، اساطیری و سحرلی آتلانتیس شهری. گؤر نه حالدایام عزیز، سنسیز اولموشام مریض. سنسیز توز باسان اورک اولدو سنله ترتمیز. گل دولان دنیزلری، اول دنیزلره پری. آی سویا دوشن کیمی، سن ده گل بیزه بری. گل دولان دنیزلری، اول دنیزلره پری. آی سویا دوشن کیمی، سن ده گل بیزه بری. گؤر نه حالدایام عزیز، سنسیز اولموشام مریض. سنسیز توز باسان اورک اولدو سنله ترتمیز. گل دولان دنیزلری، اول دنیزلره پری. آی سویا دوشن کیمی، وای، نه بتر یئردیر.